السلام عليكم ورحمة الله. بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله. مرچی رمضان یازدمی روچه و ما ترجمه کنگاین سورة یوسف گوستگی آیتانی سرا من لوٹا انگا گیشتر کمو بوشتیں گو گیشتر آیتاں پیسرگی آیتاں گیشتر لحت درس دروس مسائل چا ہما آیتاں بزیریں بچہ ہنچو کے حبر بیت یوسف درمیانہ و وزیر جنین ہنچو کے وزیر وتی جنین وستا گو کہ تو توبہ استغفار بکا ڈائریکٹ آیت اتک جنین حبرہ لگتا بزے حبر شنگو تالان بیت حقیقتاً چوشیں حبران کئی شنگو تالان کنتے کہ آئین دلتو کا اللہ ترسنی کہ آنی اما ضعیف ہیں آج چوشیں حبران شنگو تالان کنا اگر مردمی دستا تی کرب سر بیت مثلا مردمی گما غلط کاری بیتا مردمی گما بدپیلی بیتا مردمی گما خطا کاری بیتا تی سرا واجب چیئے تی سرا واجب ہمیشہ تو ای سرا ستر بکا تو منند مجلسان چوشیں حبران شنگو تالان مکا نبی صلی اللہ علیہ وسلم حدیثاً فرمائنی من ستر مسلما سترہ اللہ فی الدنیا والآخرہ گوشتن تو وحدی کہ مسلمان سر ستر کنے اللہ ترہ ستر کنت دنیا و آخرتا جائز نہیں تھا شنگو تالان بکنے اگاں واقعی چوشیں مسئلہ بیتا مردینی دستا یہ حبر بیتا جنینی تو کا چوشیں حبری بیتا تھی وستا جائز نہیں شمی وستا شنگو تالان بکنے کئی دستا غلط کاری نبی کہ ما پرشتہ انسان پرشتہ نہ ہاں انسان پیغمبر نہ ہاں مردمی دستہ ردی بھی مردمی دستہ خطا یعنی بد پہلی بلکہ بیتے تھی دستہ بھی ہمیں مردم کے تاو نندے مجلسہ مردمان باپوشتہ حبر کریں تھی تو کا بھی عیب ہستے تھی تو کا بھی ہنچیں حبر ہستے تو وش نہ ہے کہ کس مردم یہ چیزاں بیزاں کے تو کا عیب ہستا تو لوٹے کے باندھا بنندانتے تھی باپوشتہ حبر کرنا تی ہمیں عیبان شنگو تالان بکنا ترہ وش نبینا گوڑا توبی مردمانی سر ستر بکا اللہ تی سر تی عیبانی سر ستر کنتے والله سبحانه وتعالى فرميني إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون الله فرميني گوشتیں بے شک مردم کے دوست داری کہ شنگ بھی بیتے مسلمانانی تہا بے حیائی آیان وستا دردناک عذاب ہستیں دنیا و آخرتا اللہ زان تو شما نزانے تو وحدی کے نندے مجلسان چوشیں حبر کنے تو بزان مردمان تو کا شایع کنگائے ترہ وشی بیتیں کہ بے حیائی ابر مردمان تو کا شنگو تالان بھی گوڑا اللہ پرمانی چوشیں مردمان وستا دردناک عذاب ہستیں دنیا و آخرتا اللہ زان تو شما نزانے مردمان سر ستر بکا تاکہ اللہ بھی تی سرا ستر کنتے او دومی مسئلہ چا او درس آیتاں چی زیرگ بیتے ہمدہ کہ اللہ سبحانہ وتعالی یوسف بارای گوش گئیں کہ یوسف در رہن وَإِلَّا تَصْرِفْ عَنِّي كَيْدَهُنَّ أَصْبُ إِلَيْهِنَّ وَأَكُمْ مِنَ الْجَاهِلِينَ یوسف در رہن گوشتے من پروردگار اگان تو جنینانی مکرہ چمنا چی دیر نہ کنے من بلکہ شانی نیمگا میل کنا او من چا جاہلان بیام ادا یہ آیت معنی چیئے بزا ہما چیز کہ جنینہ شروع نشتا وزیر جنین ملامت کتے و تنز کتے و میارک کتے گوشتے کہ وتی غلام دوستیا شیدائیں گمراہی تہائیں ای حبر ای عیب و ای چیز آئین وتی سرابی کپت ادا چھے وشگائیں اللہ سبحانہ وتعالی یوسف بارایا گوشتا اگان جنینانی قیدہ و مکرہ مناچی دیر نکنے بزن جنینا ای چیز بھی چھے یوسفہ لوٹے یا برے کئی سر تنز کتے وزیر جنین آئین وتی سرا بھی ای چیز اتک ادا چھے ہمیں زیرک بھی گوشتا کنی بینی و تارا بسنبال واللہ ما ہنچے مردم زانی کہ وحدے دگرانی ننگے پوشتا حبر کتگے دگرانی عزت و غیرت پوشتا حبر کتگے آیانی وتی سرا ای مسئلہ کبتگا وتی جنین چوکانی سرا ای مسئلہ کبتگا دگرانی ننگو و غیرت و عزت و شرپ با پوشتا حبر مکا اگر تو ای چیزا بیکنے تھی سرا بھی ای چیز واقعہ کے تو کپی ہنچوش کنی بینی و حدیث نبی صلی اللہ علیہ وسلم اتکا کما تدین تدان
ہمیں ڈولک کے تو دیگرانگو کنے تیس گوما بھی ہمیں چیز کنگ بیتے و تارا بسنبال دیگران سر تنز مکن دیگرانی عزت و غیرت و حیاء باپوشتا ابر مکن ہنچو ما شروع گوشتگا اگان تو بھی حبری عشق و ستر بکن تاکہ اللہ تی سرا ستر کن لہتے سلف ہنچو پرمائننتے صالحین سلف گوشتا ہنچے مردم ما دیتا کہ آیان تو کا ہچ عیب ما نبیتا وحدی کے دیگرانی عیبانی بارہ حبر کتگے آیان تو کا ہمیں عیب اتکگا و ہنچے مردم گوشتے بیتا کہ آیان تو کا بعض عیب ما بیتا بلے دیگرانی عیبانی سرا حبر نکتگے دیگرانی باپوشتا حبر نکتگے اللہ آیانی تو کا چی عیب بورتگا بزا نیک و صالحی مردم بیتگا ہنچو مگو کونی بینی و تارا سنبال و سیمی مسئلہ اے آیتاں چی زیرک بیتے لہتے مردم چی کھاں نی لوٹیتے کہ ایک حبری ایشی کتا ایکی باریا نی لوٹی ہمیں حبرہ شینگو تالان بکاں کہ مردم درو بزانا پلانیہ چشیں کاری کتا چشیں بد پیلی کتا مجلسہ نندی چو اے حبرہ درکنتے پا افسوسی شکلہ گوشتا یار افسوس منا پلانیہ چھرے مردمی چشیں کاری کتے اسی عبایدیں چو ماں کتے یار من کوہتا یہ حبرہ کہ پلانیہ چشیں کار کتا یا پلان جنین گما چشیں کاری بیتا جنین حبر کنا یا کہ مردین حبر کنا اے لوٹیتے کہ حبر در بے بلے مردمان دیما وطارا ہنچو کان کہ منا افسوس ہیں پلانیہ ای کار کو من کوہتا پلانیہ چیا چوکو آوتی دل تو کا زام من لوٹ گائیں کہ مردم اے حبرہ بزانا اے حبر بیشنگی تو بپیلیتے بلے یہ حبرہ در کنے گئیں چیئے شکلہ افسوسی شکلہ من کوہتا پلانیہ چشیں چکار چیا کو غیبت ہمشی اوشک بھی اللہ سبحانہ وتعالی فرمائنتے ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم اللہ فرمائنی گوشتے شمارا وشبی کے کسی مردمی وتی مرتگین برات گوشتا بوا گوشتے شمارا اے دوست نبی نا بطرس سے چا اللہ مزنی توبہ قبول کنو کہ مزنی مہربانی سبحانہ گوڑا اشیا غیبت گوشک بیتے بچا غیبت شکل اللہ چیدہ بزن تی برات مرتا تو آئیے گوشتا ورگائی تی برات جنازہ تی دیما ایریں آئیے لاش تی دیما ایریں آئیے جون تی دیما ایریں تو آئیے گوشتا ورگائی خیال بکنے ای منظرہ شما ای چیزہ نبی صلی اللہ علیہ وسلم یا روچے صحابہ جست کتے ہیں گوشتے ہیں شما زانے غیبت چیا گوشک بھی صحابہ ہیں فرمائیں گوشتے ہیں اللہ واللہ رسول بزانت نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں گوشتے ہیں غیبت ہما ہیں کہ تو تبرات یہ مردمی باپوشتا حبر کو آئیہ وحدی کے حبر سر بیتا اوش نبی تو ہنچے حبر کنے آئیہ اے حبر سر بیتا مردین بکنے اشار یا کہ جنین بکنے آئیہ چیز وش نبا کہ تو چیا یہ حبر منی باپوشتا کتگا گوڑا یک صحابیہ در رہے ہیں تو گوشتے ہیں یا رسول اللہ ہمیں چیزاں کے من گوشاں آئی تو کا ہستا بزائی ایبان کے من ذکر کنگائیں یہ حبر من کنگائیں آئی تو کا ہستا گوڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں گوشتے ہیں غیبت جند گوشتے ہیں غیبت جند ہمیشہ کہ وحدی آئیب کے آئی تو کا ہستا تو بنند مجلس آئی باپوشتا حبر کنے غیبت وہ ہمیشہ اور آج چیز کے آئی تو کا نیستا تو آئی ابزاں تہمت جنگائے غیبت منی دوستاں یک مزنی کبیریں گناہی بی بی عائشہ یروچی نبی صلی اللہ علیہ وسلم و دیما گو حسبک من صفیہ انہا قصیرہ بی بی عائشہ ہمیں فرمائیں گوشتے صفیہ پٹکین جنینے نبی صلی اللہ علیہ وسلم زہر گئے گوشتے بی بی عائشہ تب کہ ہنچی یک کلمتی گوشتا اگاں ای زیرک بی بی دریائے بوکدائک بی بی ہمیں حبر یکیں کلمہ کہ پٹک کے گوشتے اگاں ای دریائے بوکدائک بی بی دریائے آپ بدل بھی زن دریائے بو آپ رنگ و آپ تام پا یکی ہمیں حبرہ کے بی بی عائشہ کتگا گوڑا چھتو وحدی ماں نندے مردمانی ننگے پوشتا حبر کنے مردمانی شرف پوشتا حبر کنے مردمانی حیاء و غیرت پوشتا حبر کنے یہ ایک مزنی کبیریں گناہی غیبت یک کبیریں گناہی بتسنبالے وطارہ چھے غیبتا
وتی مجلسان پاک بکنه چا گیبتا دگر با پشت خبر مکنه. و چهارمی مسئلت یا درس دا زیرک بی چا گوستگی آیتا بچا وحدی که آیا جنینا وزیر جنینا ای مجلس جوڑ کو و جنینا نے دیما یوسف درت آیا وتی دست بورتا گوڑا ادانی وزیر جنینا چی گو گوشتے ہمیں مردمیں کہ شما اشی بابتا منا ملامت کتا و طنز و معیاری کتا. اگر ما شروع شمارا یاد شروع وحدی کے ہنچو کیسا واقعہ بیتگا کمرہ توکا وحدی کے وزیر ات جنین مردین ات جنین چی گو وتی مرد وستا گوشتے مردم کہ تی جنین آگو بد پیلی لوٹیتے ہیں آئیے سزا ہمیشہ کہ زندانہ کنک بی قید کنک بی یا کہ دردناک عذاب دیکھ بی یا بری چی نمن نتی شروع آنا وحدی کے کمرہ یہ چیز بیتگا بلے دا بچا جنینہ نے دیما نے چی گوشگاہیں کہ ہمیں مرد کیشی بابتا ہمیں مرد میں کیشی بابتا شما من ملامت کتا ادا بزن اقرار کنگائیں گوشتے من لوٹتا چاہیے جندہ کلا گرگ بزا من لوٹتا کہ مناگو ایک کارا بکاں ہاو من لوٹتا کہ مناگو ایک کارا بکاں ادا نی اقرار کنگائیں ادا زیرک بیتے یک در سے اگا مردم یہ دستا غلط کاری بھی مردم یک غلطی چیزیں کنگائیں چھیریں مردمان دیما نہ کنگائیں شیرکانی چیزا کنگائیں مردمان چی دیر مردم مگندہ منا اگا تو دیت ای مردم تو میا مردمان توکا شی شنگ مکا چیا ہنی ای شیرکانی چیزا کنگائیں کس صحیح نہیں لیکن اگا ای خبر باندھا شنگ و تالان بھی ای گوڑا سر عام مردمان دیما ای چیزا کہاں مجھتے مردم کس صحیح ہے من گوڑا اتر چیا چھیر بھی دیا گوڑا مردمان دیما سر عام ای چیزا کہاں ہنچو ای جنین وزیر جنین وحدی کے خبر شنگ و تالان بھی جنینان توکا مجھتے ہو من ای خبر کتا من ای چیز کتا اور من لوٹتا کہ یوسف منی گوما ای کارا بکھنتے شروعات رسی تھی وحدی کے خبر در نیت کگا خبر چھیرا وحدی کے خبر شنگ و شایا بھی تو تالان بھی گوشتے ہو من کتا و من لوٹتا ای چیز اور ہنچو گوشان توری تربیت توکا تو مثلا دی تی گونڈی چوک کے سگریٹ تو دی کشگائیں یا جاگیے تو دی تو بوچت کہ سگریٹ کشتا چھیرکانی سگریٹ کش کی تو میا چوکان وتی درستین چوکانی دیما جنین چوکان دیما ای خبر مدے ای چیز ظاہر مکا انہ تنہا ای نصیحت بکا ای سوچ بدے ہر چگندگی غلطیں کاری کتگی درستانی دیما ای ملامت مکا چیا اگن تو درستانی دیما ای ملامت بکنے باندھا ہمیں چیز گوشی کہ درست صحیح ہے گوڑا من چیا چیرکانی سگریٹ بکشا یا چیا من چیرکانی چیزا بکنا گوڑا درستی مردمانی دیما کنتے انہ تنہا مردمی غلط کاری بیتا تی چوک کے چیرکانی چیز کتگی تو ای تنہا بزی یک کر را نصیحت بکا او سوچ بدے. او پنچمی مسئلہ ادا زیرک بھی چاری آیتا چا یوسفہ ہمیں گو کہ آیتات کگا یا اللہ جنینہ نے مکرہ اگاں تو مناچی دیر مکنے ما آین نیمگا میں لکھنا گوڑا انسان مدام دعا بکاں مدام بگو یا اللہ تو منا پناہ بدے یا اللہ تو تی ترسہ منی دل توکا بدے یا اللہ منی ایمان مضبوط بکاں یا اللہ منا تو پناہ بدے چا مثلا گناہاں چا بدکاریاں چا چین چیزاں چا یوسف پیغمبری چوکی پیغمبری نماسگے پیغمبر کڑا سگے درو پیغمبری سلسلے بلے کیا چی لوٹ گئیں گوشتے یا اللہ شانی جنینہ نے ای مکرہ ہوئی لوٹا تھاو منا چی دیر بکاں تو اگر چیز منا چی دیر نہ کنے مشان نیمگا میل کنا چا انسان ضعیف ہے انسان ہر ٹیمبا بلکہ شیطان ایا رد دنتے ایا چھیں کاران تو کا پیر رینیتے بد پیلی تو کا غلط کاری تو کا پا گھوڑا مردم مدام اللہ چی دعا بلوٹتے کہ یا اللہ تو وط منا پناہ بدے او اے لہتے مسائل تا ما چاہی آیتاں زورتا و باندھا انشاءاللہ پدا میشو میں ملاقات بیتے والسلام علیکم ورحمۃ اللہ.